اے وجہ تربت جوسکا چہ کمکے دیم کائے یک شوقیں ریسٹورنٹے پیداکاں۔ اور ما اتکگیں کمکے گوزگا اتیں، کمکے چکرے۔ شبری، من تئی ترانگ ءَ روچ کپیں مروچ ءَ، دومی ءِ کرا داراں ءُ تسلی دیاں کہ من پہ تو کاہاں۔ استار علی، منا تئی ترانگ ءَ روچ ءَ۔ تئی دگہ چاتا آتا، تئی ہیرے ساہگ ءَ اوشتوک بہ کناں۔ تو سیاہیں اطلساں پروشئے، سک زہیر۔ ہمے دریا ءِ من و لیاقت جان اتکگیں۔ لیاقت جان، چون ایں ہوٹل کیچ توکا؟ زبردست ہے نا؟ منتوار۔ تو ما باز انجوائے کنیں، ما شنگتگیں سفری ہم۔ بہرحال باز مزہ آئے گا۔ سٹی ڈولدار بہ بی۔ باید بلوچستان ہر علاقہ ہمے وڑ بوتیں۔ بس افسوس ہے۔ تربت ءِ یک ہوٹل چو ڈولدار۔ لگتا پدا لمبو فلم۔ زبردست۔ جا ماحول زبردستیں ماحول، چلیمی کشیں۔ ہاں؟ ہاٹ۔ چلیمی کشگ لوٹے زمستانی۔ ہاں؟ تو ادا فلیور ہم رسی، ہرچ قسم فلیور تو لوٹے تو رسی۔ اور پرسکونی ماحولیا۔ زبردستیں پرسکونی۔ لیاقت جان، اور زبردستیں نا؟ بس لیاقت جان ہم یکیں گلا گوشی تہاریں دا۔ میرے بس۔